منگا تاسو سره درې نقصان دي. یو منگا تاسو قرآن کریم په حقیقی معنا باندې اغسته ده چې د قرآن مجید حقیقت کی معنا صدا صحیح ده. د قرآن مجید لوستل دا عبادت دی. د قرآن مجید اوریدل دا عبادت تے. قرآن کریم تکتل دا عبادت تے. لیکن قرآن مجید منگا ہوتا تو صرف بڑو معشومات تفریق ہو دے او دین ہو یو دستور ہو یو رواج بچے میں ختم کئی خلوان و تموائی بدلی میں پھپاتی گی اگر بدلی برا تراکی او مان تبرازی بیاد دگا معشوم تپوس نکے بچیا سبق درسی کا نہ درسی تلاوت کے کنے کے سنگے کے پکار دارا اتنا معشوم سہار دا جمع نبات کور کی کینے قرآن کریم متور کے بچیا تلاوت کا نیمہ گھنٹا گھنٹا شل منٹا لس منٹا بلا تناستی معلوماتی کے بلا زانتا یو خیرت را پیدا کی دی معشوق قرآن کریم ورسن چیزیں خود والا نمگا ہوتا سو دا وفاد قرآن کریم سرانکا حالان کے دا اللہ نبی فرمائی کم گور کی چی دا سبات مانزن اقوار اولنے کا دا قرآن کریم تلاوت کی دا رب کریم وعدہ دادا الہ العالمین با دا گورتا برکت ورکی او الہ العالمین با دا گورتا رحمت ورکی او دا گور با اللہ دا دنیا دا آفات و محفوظ ساتی. دویم نمبر نقصان ہوتا قرآن کریم کو سبلوالی تلاوت کئیوں لیکن قرآن مجید پا مسائل معامل نشتا. قرآن کریم را تکمہ مسئلہ کئی اگا مسئلے تا فکر نہیں دا مسئلہ سنگا دا کا مسئلہ مدر طبیعت موافق ہوا مزاج کو بے برابر ہو اور آتگران نپرے وطا نو پٹک دا کنا دا طبیعت نم مخالف ہوا مزاج بانے مدرن راتلا بیا موا یارا بس دے مسئلے نبتیر دو قرآن کریم مسائل منلت دیا. درین نمبر منگا تاسو تا دا قرآن کریم دا علم درتا بس و کمزور دارکی دنیا تعلیم چکاو کو بچی بانی سمرا خواری کی اگر تا ٹیوشن نیستا رہی اگر تا بیک اپلو اگر تا یونیفارم اپلو اگر تا سورلی نیسو داغا معلومات کو کاغا چرتا غم تا یا خاگئی تزید آغا دا پارا چوٹی آخر داغا استاد سر امرستا کو سرم دینا چناغا استاد غڑا تنخواہ دگا ڈیمٹیرا ہمون بیاو ماجرا کرے گا دی استاد سر بول پاری تسر بسر حمد کسو تحفہ مولا ورد سر پارا دید پارا چیارا تقیمتی کاری کل چمو معشوق قرآن کریم وی ناظر قرآن کریم ووقتی من وطاہم وعدل بیاتے ناوست ہے نکون روزگار تے مختلف تے کرانے نمون تعبس کری انان کدا سجرہ قرآن کریم ماں کاتا کور کی آوازانا میلاو دے ماں تاثر قدر نشتا رازد صحابوں سے زمانے معلوماتوں کا صحابوں سے قرآن کریم سپنا قدر دیمانے سپنا قربانے پر کرلے شوی دی